پيپلز پارٽي سنڌ جي سينيئر اڳواڻ ۽ سينيٽر نثار کوڙو ڪراچي ۾ سانا جي ڊجيٽل آدمشماري بابت ڪوٺايل ڪانفرنس ۾ شريڪ ماڻهن کي ان وقت حيران ڪري ڇڏيو جڏهن هن بنگالين کي به قومي سڃاڻپ ڪارڊ ٺاهي ڏيڻ جي حمايت ڪئي. نثار کوڙو ڪراچي ۾ غير قانوني طور ترسيل بنگالين کي سڃاڻپ ڪارڊ ٺاهي ڏيڻ واري پنهنجي پراڻي موقف جو دفاع ڪندي چيو ته بنگالين کي ڪارڊ ڏنا ويا ته ڇا ٿي پوندو، انهن جو بار اڳ ئي کنيو ته ويٺا آهيون. بنگالين هڪڙو ڪو پروگرام ڪيو، ويم سائين رهن ٿا، چون ٿا اسان کي شناختي ڪارڊ مليل آهن، اسان آيل آهيون پاڪستان ۾ الائي ڪيترن سالن کان، اسان کي انهي وقت جي حڪومتن اسان کي شناختي ڪارڊ به ڏئي ڏيوڙو يعني شهري قبول ڪيو اٿئون. هاڻي اسان شهري ٿي ويا آهيون پر منهنجو جيڪو ٻچو هتي سنڌ ۾ ڄمي ٿو ان کي شناختي ڪارڊ نه ٿا ڏين. صرف آمريڪا جي ڳالهه ناهي ٻين هنڌن تي به ائين ٿيندو آهي. مان ان ڳالهه کي ذهن ۾ رکي چيو ته جن کي شناختي ڪارڊ ملي چڪو آ، جيڪي هتي ووٽ ٿا ڏين پيا، ان جو جيڪڏهن ڪو ٻچو ڄمي ٿو، ان کي ڀلا شناختي ڪارڊ جيڪڏهن ملندو ته ڇا ٿيندو؟ اونئن به ته وڏا بار کنيون ويٺا آهيو نه سنڌ وارا. مون تي خامخواه هڪڙي تنقيد ٿي وئي. مان سمجهان نه ٿو ته ڪو مان ايڏو وڏو ڏوهه ڪيو هو، پر جيڪڏهن تنقيد ڪري ٿو ته پوء اسان کي اڳي وڌيڪ هوشيار رهڻ کپي. ٺيڪ آ سائين هاڻي جواب ڏيندؤ ته مان وري ٻي ڳالهه ڪندس. توهان هڪ ٻئي کان جو هتي سائين ائين آهي الاؤڊ مان توهان جي پليٽ فارم تي پنهنجي پوزيشن ٻڌائي مون تي اٽيڪ ٿي مان ان جو جواب ڏيڻ جي همٿ ڪئي. سنڌي چوڻي، هلي پاڻ نه سگهي، لک لعنت گوڏن تي وانگر نثار کوڙي به صوبائي حڪومت جي سمورين نااهلين جو بار سنڌي ماڻهن مٿان اڇلائيندي چيو ته هو پنهنجن ٻارن جي ڄمڻ بعد رجسٽريشن به نٿا ڪرائين. هن سانا جي عملدار اعجاز ترڪ تي به ٺٺول ڪندي چيو ته توهان آدمشماري بابت هيء ڪانفرنس ايڏي دير سان ڇو گهرائي؟ اڳ ۾ ڇو نه گهرائي؟ اعجاز ترڪ به نثار کوڙي کي منهن ٽوڙ جواب ڏيندي چيو ته اسان اڳ ان ڪري نه آياسين جو اسان کي لڳو ته اسان جا چونڊيل نمائندا اسان جو تحفظ ڪندا. ثنا آئي جهاز ۾ 20 ڪلاڪ سفر ڪري. گهڻا ڪلاڪ؟ 21، 24. ها اڳ ۾ ڇو نه آيو؟ چيف صاحب اڄ انهي ڪري ڪونه آياسين جو اسان سمجهيو ته اسان جا نمائندا، چونڊيل نمائندا اسان جو تحفظ ڪندا. ٻئي تي الزام هڻڻ ته سولو آ، ٻئي تي الزام هڻڻ سولو آ، توهان هتون هيڏي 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 سائين منهنجو جواب ٻڌ. ٻئي تي الزام هڻڻ سولو آ، توکي ڪنهن چيو سائين پاڪستان ڇڏي وڃي آمريڪا ۾ ويهه. اچ مون سان گڏ منهنجي مصيبتن ۾ مون سان گڏ بيهه. ها مون سان گڏ بيهه. خير ڇڏ اها ڳالهه. بنگالين کي سڃاڻپ ڪارڊ ڏيڻ ۽ سنڌ جو شهري تسليم ڪرڻ واري نثار کوڙو جي موقف تي سموري سنڌ ۾ هڪ ڀيرو ٻيهر ڇتي تنقيد جو سلسلو شروع ٿي ويو آهي ۽ قومپرستن جا اهي خدشا درست ثابت ٿي رهيا آهن ته پيپلز پارٽي وقت کان اڳ ڊجيٽل آدمشماري ڪرائي پنهنجو ووٽ بينڪ وڌائڻ خاطر سنڌين کي اقليت ۾ تبديل ڪرڻ چاهي ٿي.